السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا غنشوفو إن شاء الله البارتي الثانية ديال التمرين الثاني. إذا غنشوفو résoudre dans R les inéquations suivantes. عندنا l'inéquation الأولى ln de x supérieur sur x à moins 3. إذا automatiquement هنايا في condition d'existence x appartenant à R tel que هنا خاص تكون x supérieur sur x à 0 أي أن الكونديسيون ديكزيستونس هنايا إذا هي مباشرة نديرو الانترفال x اللي كان supérieur sur x à 0 هي 0 plus l'infini. Donc ln de x soit x appartenant à 0 plus l'infini, إذا soit x appartient à 0 plus l'infini. Donc ln de x égale 1 supérieur sur x à moins 3 équivalent quoi. إذا غندخل مباشرة l'exponentielle هي فونكسيون كرواسون. دونك تولي l'exponentielle ديال ln de x supérieur sur x à l'exponentielle ديال moins 3. دونك équivalent أن x غتكون supérieur sur x à l'exponentielle ديال moins 3. دونك مباشرة اش غتساوي x دابا تكون supérieur sur x à l'exponentielle moins 3 supérieur sur x. إذا على اليمين ديال غتكون على اليمين ديال l'exponentielle ديال moins 3 strictement إذا اوفير. دونك هي الانترفال l'exponentielle ديال moins 3 بلس لانفيني. وكي غيكتبها بحال هكا هادي غيردها هي بواحد على ليكسبونسيال 3 بلس لانفيني. متفقين؟ اذا ندوزو لينيكواسيون الثانية. عندنا ln de x inférieur sur x à 2. إذا كونديسيون ديكزيستونس أول حاجة x appartenant à R tel que إذا هنا خاص تكون نفس الشيء x supérieur sur x à 0 أي أن الكونديسيون ديكزيستونس اش غتساوي هي 0 بلس لانفيني. متفقين؟ إذا الكونديسيون ديكزيستونس قلنا هي 0 بلس لانفيني. إذا سوا x appartient à 0 بلس لانفيني. إذا عندنا ln de x صار من 2 équivalent automatiquement أن l'exponentielle ديال ln de x صار من l'exponentielle carré. donc équivalent أن x inférieur à l'exponentielle carré وما ننساش أن x كبر من 0 هاهي x كبر من 0 نزيدها هنايا. donc automatiquement اش غتساوي هو الانترفال اوفير 0 l'expo carré. كاين اللي غيدير x صغر من l'expo carré ويدير موال انفيني l'expo carré غلط. حيت كونديسيون منتبهش ليها غاز x appartient à 0 plus l'infini. متفقين؟ إذا ندوزو لينيكواسيون الثالثة. إذا ln de x moins 2 inférieur ou égal à ln ديال 2x moins 1. إذا condition d'existence égale إذا x un réel tel que إذا خاصنا x moins 2 supérieur sur x à 0 et 2x moins 1 هي supérieur sur x à 0. donc égal x appartenant à R tel que إذا x عطينا supérieur sur x à 2 et ونعطينا 2x supérieur sur x à 1 أي أن x تكون supérieur sur x à 1 demi 1 sur 2. donc عندنا x supérieur à 2 إذا supérieur sur x à 2 هي هاد لابارتي هادي وعندنا x supérieur sur x à 1 demi 1 demi قبلها. إذا الانترسيكسيون ديالهم جوج غيتلاقاو بجوج هو في الانترفال 2 بلس لانفيني. إذا سوا x appartient à 2 بلس لانفيني. نخدم لينيكواسيون ديال ln ديال x moins 2 inférieur ou égal à ln ديال 2x moins 1 donc équivalent مباشرة. إذا فونكسيون كما كنقولوا أن ln كونتينيو كرواسون دونك عندنا x moins 2 inférieur ou égal à 2x moins 1 donc équivalent أن إذا نردو هذا الشيء هنا x moins 2x inférieur ou égal à moins 1 و moins 2 نردو هنا هي plus 2 donc équivalent أن x moins 2x هي moins x inférieur ou égal à 1 donc نضربو في moins 1 تولي عندنا x supérieur ou égal à moins 1. وديجا أنا كنعرف أن x الكونديسيون ديكزيستونس 2 بلس لانفيني. إذا الانترسيكسيون ديال هاد الانترفال moins 1 بلس لانفيني مع 2 بلس لانفيني
غتبقى 2 بلس لانفيني. ميمكنش ناخد من موان 1 حتى بلس لانفيني. مثلا خديتي موان 1 عوضنا موان 1 موان 1 موان 2 موان 3 الين دو موان 3 واش كاين شي الين موان 3 نيجاتيف. دونك اش عندنا لقينا دابا اصلا ديجا عندنا لقينا اكس سوبيريور ا موان 1. دونك موان 1 هي هادي لقينا اكس سوبيريور او ايكال اذا داخله موان 1 لقينا هاد لابارتي هادي. ولكن في الكونديسيون ديكزيستونس اش قلنا سوا اكس سوبيريور ستريكت ا 2 بقى من بعد موان 1 ياك ستريكتومون هي هاد لابارت. دونك لانترسيكسيون ديالهم بجوج شناهي؟ دونك اس اش غتساوي؟ هي لانترفال دو بلس لانفيني، هي لونسومبل دي سوليسيون. متفقين؟ ندوزو ان اوتر اكزومبل. إذا عندنا ln ديال 2 موان x بلس ln دو 3 بلس ln دو x موان 1 supérieur او إيكالا 0. إذا أول حاجة كونديسيون ديكزيستونس ليغال. إذا x ان ريال تيل كو. إذا هنايا خاص تكون عندنا 2 موان x supérieur strict à 0 et x moins 1 est supérieur strict à 0. Donc égal x appartenant à R tel que إذا نعطينا moins x supérieur strict à moins 2 et x supérieur strict à 1. Donc égal x un réel tel que إذا نضربه moins إذا moins 1 غتعطينا x inférieur strict à 2 et x supérieur strict à 1. Donc عندنا x inférieur à 2 إذا 2 هي هادي x inférieur à 2 هي هاد لابارتي هادي هي strictement. لابارتي الثانية عندنا x supérieur à 1 إذا 1 بقات قبل إذا supérieur strict à 1 هي هاد لابارتي. إذا الانترسيكسيون ديالهم بجوج هي الانترفال 1 2. إذا الكونديسيون ديكزيستونس إيكال هي الانترفال 1 2. إذا سوا x appartient إذا سوا x appartient à l'intervalle 1 2. إذا عندنا ln de 2 moins x plus ln de 3 plus ln de x moins 1 supérieur ou égal à 0. Donc équivalent. لأن ln x plus ln y plus ln z هي ln x y z حنا كاملين بوزيتيف. تولي عندنا ln ديال اش؟ سبقوا 3 هي الأولى 3 فاكتور ديال 2 moins x فاكتور ديال x moins 1 supérieur ou égal à. وشنو هو ln اللي كيعطينا 0؟ ln ديال كاين كيعطيك 0 هو ln 1. دونك ln دو 1 0 حيدتها ورديتها ln 1. متفقين؟ دونك ايكيفالون ان ln ديال ليكسبرسيون قبل ما ln ديال ln 1 دونك هذه كبر من 1. دونك تولي عندنا 3 فاكتور ديال 2 moins x فاكتور دو x moins 1 supérieur ou égal à 1. دونك ايكيفالون. اذا نشر 3 فاكتور 2 fois x هي 2x 2 fois moins 1 هي moins 2 moins x في x هي plus moins x carré moins x moins x قلنا في x هي moins x carré moins x في moins 1 هي plus x supérieur ou égal à 1. دابا نشر تولي عندنا 6x moins 6 إذا moins 3 x carré plus 3x وهنا الآن ردها هنا هي moins 1 supérieur ou égal à 0. دابا نحسب. دونك عندنا هنايا moins 3 x كاري عندي هنايا 6x plus 3x هي plus 9x إذا plus 9x. وهنا عندي moins 6 moins هي moins 7 supérieur ou égal à 0. دابا نحسب ديالتا ديالي. دونك ديالتا إيكال إذا b كاري moins 4ac. دونك إيكال إذا عندنا b هي 9 إذا 9 au carré moins 4 fois a هي moins 3 fois moins 7. إذا 9 au carré عندنا هي 81 وعندي موان في موان في موان إذا بقات لنا موان. إذا عندنا 4 في 3 هي 12 12 في 7 7 في 2 هي 14 احتفظ بواحد هي 84. 7 في 2 14 احتفظ بواحد 7 في 1 7 و1 هي 8 إذا ناقص 84. دونك عطينا موان 3 موان 3 نيجاتيف. دونك هاد ليكواسيون هاد ليكواسيون معنا السوليسيون. ألوغ أوتوماتيكمون S égale l'ensemble vide. إذا ندوزو
autre exemple. إذا عندنا ln de 4x plus 1 supérieur ou égal à 5. إذا أول حاجة condition d'existence. إذا x1 réel tel que إذا 4x plus 1 qui est supérieur sur x à 0. Donc égal x1 réel tel que إذا هنا تكون 4x supérieur sur x à moins 1. Donc égal x1 réel tel que إذا x تكون supérieur sur x à moins 1 sur 4. Donc l'intervalle اللي عندنا هنايا هو moins 1 sur 4 plus l'infini. إذا soit x appartient à l'intervalle اللي هو moins 1 sur 4 plus l'infini. Donc عندنا ln de 4x plus 1 supérieur ou égal à 5. Automatiquement équivalent غندخل l'exponentiel. L'exponentiel ديال ln de 4x plus 1 supérieur ou égal à l'exponentiel ديال 5. Donc équivalent أن تولي عندنا 4x plus 1 supérieur à l'exponentiel de 5. Donc équivalent أن 4x تكون supérieur à l'exponentiel de 5 moins 1. Donc automatiquement équivalent أن x supérieur sur x à l'exponentiel à la puissance 5 moins 1 sur 4. وهذا النومبر هذا أصلا positif أصلا appartient à l'intervalle. Alors l'intersection ديال النومبر هادو إذا عطيناه هي هاد l'intervalle plus l'infini. حنا ديجا هذا inclus dans moins 1 sur 4 plus l'infini. Donc S égale l'exponentiel 5 moins 1 sur 4 plus l'infini. ندوزو l'exemple الجاي. إذن ln de 3x carré moins x inférieur égal à ln de x plus ln de 2. إذن أول حاجة condition d'existence شرط التحقق. إذن x appartenant à R tel que إذن هنا خاص عندنا 3x au carré moins x supérieur sur x à 0 et x supérieur sur x à 0. Donc هنا الحق نعرفو نشوف دابا هادي عندنا 3x كاري moins x égale 0. نشوفو لي سوليسيون équivalent أن x فاكتور ديال اش عندنا 3x moins 1 égale 0. donc équivalent أن عطينا x égale 0 و 3x moins 1 égale 0. donc équivalent أن x égale 0 و إذا عطينا 3x égale 1 أي أن x égale 1 sur 3. donc équivalent أن x égale 0 و x égale 1 sur 3. دونك غندير واحد الطابلو السين وغندير فيه 3x au carré moins x بحال اللي كندير قبيله و x. إذا موان لانفيني بلس لانفيني. إذا لي سوليسيون اللي عندي هنا 0 x إيكال 0 باينة إذا 0 معاود. إذا عندنا 0 و 1 sur 3 0 و 1 sur 3 اندغ. الوغ عندنا لي سين. إذا لي سين دابا لي كراسين ديال هاد ترينوم هما 0 1 sur 3 و x كتنعدم في الزيرو. دونك هنايا كونطرير سين ا. اذا ا 3 هنا كونطرير هنايا نيجاتيف اذا بوزيتيف بوزيتيف. هنايا على اليمين سين ا حيت ا هنا واحد هنايا العكس. دابا امتى يكونوا بجوجهم ستريكتومون بوزيتيف هنايا موان بليس لا موان بليس لا. اذا هنايا في هاد لابارتي هادي دونك كونديسيون ديكزيستونس ايكال بما ان سي بي 6 0 اذا 1 sur 3 ما داخلاش. اذا 1 sur 3 plus l'infini. إذا soit x appartient de l'intervalle 1 sur 3 plus l'infini. دابا نحل l'équation ديال ln de 3 x au carré moins x c'est inférieur ou égal à ln de x plus ln de 2. donc عطينا هي ln équivalent أن ln de 3x carré moins 3 inférieur ou égal à هنا شحال ln ديال x fois 2 اللي هي 2x. متفقين حنضرب دابا غتولي هي ln ديال هادي فوا هادي. إذا إيكيفالون أن تولي عندنا هنا 3 إكس أو كاري هنا عفوا راه موان إكس هادي هنايا. إذا موان إكس انفيريور إيكالا
2x دونك ايكيفالون ان 3x au carré moins x moins 2x راح نحول هنا هي moins 2x inférieur à 0 donc équivalent ان 3x carré moins 3x inférieur égal à 0. اذا نفس الشيء غنمشي نحل ليكواسيون ونشوف طابلو السين. يعني 3x carré moins 3x égal à 0 équivalent ان اذا فاكتوريزيو 3x فاكتور شنو يبقى لنا x ويبقى لنا moins 1 égal 0 donc équivalent ان 3x égal à 0 ou x moins 1 égal 0 donc هنا 3x égal à 0 automatiquement x égal à 0 حتى لو ما كتساوي 0 ديجا و x égal à 1 donc غندير طابلو السين ديال ديال 3x au carré moins 3x. اذا لي راسين اللي عندي هما 0 و 1. اذا لي راسين هما قلنا 0 و 1. اذا كونتر لي راسين كندير كونتر سين ا وهنايا سين ا. دابا الانترفال دابا هنا باغا تكون نيجاتيف ها هي هنايا نيجاتيف ياك ولكن خاصني نتابع هاد الانترفال 1 sur 3 بلس لانفيني. اذا 1 sur 3 بلس لانفيني اكس كتنتمي في هاد الانترفال هذا. اذا واش دابا اس شنو غتساوي اس؟ ما غتساويش من 0 حتى ل 1 لا حيت خاص تكون نيجاتيف من 1 ل 3 نبدا حيت اكس ديفيني فين غير من 1 ل 3 بلس لانفيني. اذا من 1 ل 3 على اليمين نبدا. اذا من 1 ل 3 اوفير طبيعة الحال تلاش تل 1 1 داخل وخارج عندك او ايكال دونك داخله. اذا هاد لي تكنيك هادو هاد لي تكنيك خاصكم تتابعوا ليه. ما كاين تلميذ كيتم غادي الصايق ما عارفش راسو فين غادي. اذا خاصك تتابع هاد لي تريك واخا كيبان لك هاد التريك راه مسائل كيقول ليكواسيون حاجه ساهله ولكن هاد ليكواسيون تقولوا ساهلين ولكن هاد لي تريك هادو ما كتتابعوش ليهم نهائيا. هذا هو المشكله. هذه هي المشكله خاصكم تتابعوا ليهم. اذا ندوزو ليكزامبل الاخر. عندنا ln ديال 2 moins x plus 1 supérieur ou égal à 0. إذا soit dans la condition d'existence إذا égal x un réel tel que إذا 2 moins x غتكون supérieur strict à 0 donc égal x un réel tel que إذا moins x supérieur strict à moins 2 donc égal x un réel tel que إذا نضربو في moins 1 تعطينا x inférieur strict à 2. إذا condition d'existence تاعنا شناهي هو الانترفال x صغر من 2. إذا عندنا من موال لانفيني تل 2. إذا soit x appartient à moins l'infini 2 donc عندنا ln de 2 moins x plus 1 supérieur égal à 0 donc équivalent أن في هذه الحالة نقدر نشوف شنو هي ولا الطريقة أنني نفضل أنا نرد هذه دابا هنا تولي عندنا ln ديال اش ديال 2 moins x supérieur égal à moins 1 donc équivalent ندخل l'exponentiel تولي عندنا l'exponentiel ديال اش l'exponentiel ديال ln ديال 2 moins x supérieur ou égal à l'exponentiel ديال moins 1 donc équivalent أن هاد 2 moins x supérieur à l'exponentiel ديال moins 1 donc équivalent أن moins x supérieur à الدور ردو هنا هي moins 2 plus l'exponentiel ديال moins 1 donc نضربو في moins 1 دابا تولي عندنا x inférieur strict à ملي نضربو في moins 1 تولي 2 moins l'exponentiel ديال moins 1 بطبيعة الحال هاد لو نومبر راه صغر من 2 علاش حيت ديجا موان اكسبونسيال موان 1 ديما الاكسبونسيال كيكون بوزيتيف ملي دخلنا موان نيجاتيف صغر من 0 ملي غنزيدو 2 اذا 2 موان اكسبونسيال موان 1 صغر من 2 اذا صحيح هادشي الوغ اوتوماتيكمون اس ايغال اذا اكس صغر من هاد العدد اللي هي من موان لانفيني حتى هاد العدد اللي هو 2 موان الاكسبونسيال موان 1 اذا هنايا واحد الحاجه خطانا فيها هنا وقع لنا اويغال نخليوها اويغال اذا هنايا راه انكلوي هادي متفقين. اذا هادو لي تكنيك بالنسبه لينيكواسيون اذا خاصكم تنتبهوا ليهم. اذا بقات لنا بالنسبه لي سيستيم اذا في الفيديو الجاي ان شاء الله نشوفوهم. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.